بلوچستان سرکار ءَ جہلاوان میڈیکل کالج منصوبہ ءِ فعال کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ بلوچستان سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ جان سلامتی ءِ صوبائی وزیر بخت محمد کاکڑ، اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری ءُ ایدگہ واکدار بہر زرتگ۔ تربت ءِ دمگ جوسک ءَ یک مردمے ءِ لاش برآمد بوتگ۔ لاش ضروری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ لاش ءِ پجار لیاقت ولد سخی داد ٹکنا ڈانڈر ءِ نام ءَ چہ بوتگ۔ لیاقت گوستگیں روچ ءَ ناشناسیں مردماں گیریج ءَ چہ چست کتگ۔ کوئٹہ ءِ دمگ ڈگاری ءَ بوؤکیں دورہ ءِ قتل ءِ ویل ءَ دزگیریں سردار شہرباز ساتکزئی ءِ درخواست ضمانت ءِ سرا کیس گوشداشتگ۔ ایڈیشنل سیشن جج ءَ آمید گس ءَ سردار شہرباز ساتکزئی ءِ درخواست ءِ ضمانت رد کتگ۔ مقتولہ بانو بی بی ءِ مات ءِ ضمانت منظور کنان ءَ آئی ءِ رہا کنگ ءِ پرمان دئیگ بوتگ۔ زانگ بہ بیت کہ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءَ ڈگاری کیس ءِ چالان آمید گس ءَ جمع کنائینتگ۔ سبی ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ انٹرنیٹ بند بوگ ءِ سبب ءَ نہ ایوک ءَ مہلوک ءِ بیپار اثرمند اَنت، بلکیں نودربر ءُ لس مہلوک جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ انٹرنیٹ ءِ بندش ءِ سبب ءَ ہمک پڑ اثر کپگ ءَ اِنت۔ بائدیں سرکار انٹرنیٹ بندش ءِ فیصلہ ءِ سرا دوبر چارگ بہ بیت۔ نواب شاہ ءَ 14 اگست ءِ تیاری جوانیں وڑ ءَ برجاہ اَنت۔ نواب شاہ ءِ جتائیں دمک ءَ جشن آزادی ءِ درگت ءَ اسٹال جنگ بوتگ۔ چک ءُ زالبول ءَ ہوار مہلوک ءَ مزنیں کچ ءَ اسٹالانی سرا بیرک، بیجز ءُ دگہ چیزانی زورگ ءَ دزگٹ اَنت۔ ڈسکہ ءَ ہم 14 اگست ءِ تیاری برجاہ اِنت، بلے گران نہادی ءِ سبب ءَ جشن آزادی ءِ درگت ءَ جتائیں اسٹالانی سرا مہلوک ءِ مچی ءُ میڑی کم اِنت۔ دکاندارانی گوشگ اِنت کہ اے سال ءَ مہلوک ءَ پیش ءِ وڑ ءَ بیرک ءُ دگہ چیزاں نہ زور اَنت۔ ثانیہ 9 مئی ءِ دو مقدمات ءِ فیصلہ اشکنائینگ بوتگ۔ شاہ محمود قریشی ءَ دوئیں مقدمہ چہ بری کنگ بوتگ۔ محمود الرشید، عمر سرفراز چیمہ ءَ 10، 10 سال قید ءِ سزا اشکنائینگ بوتگ۔ لاہور ءِ ناشرکاری ءِ گرودار ءِ آمید گس ءَ جج ءَ فیصلہ اشکنائینتگ۔ پی ٹی I ءِ چار راہشوناں 10، 10 سال ءِ قید ءِ سزا اشکنائینتگ۔ کراچی ءِ دمگ لیاری بکرا پیڑی عالیشان مسجد ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ ویل ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ مزنیں نفری ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ کرائم سین یونٹ لوٹائینگ بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار ڈاکٹر لال نام ءَ چہ بوتگ۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءَ وتی بستار ہلاس کنان ءَ پاکستان ءَ ووٹ داتگ۔ ما پاکستان جوڑ کنگ ءِ پہل کتگ۔ سندھ اولی صوبہ بوتگ کہ آئی ءَ پاکستان ءَ شمولیت اختیار کتگ۔ مئے پیریں کماشاں اے ہال ءِ تہا ننداں پاکستان جوڑ کنگ ءَ وتی اہم کردار ادا کتگ۔ پاکستان ءِ بقا ءِ واستہ وتی کردار ادا کنیں۔ اے تاریخی ہال اِنت، ہمودا کہ 1943 ءَ سندھ اسمبلی ءَ قرارداد منظور بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ دو نوکیں سفیرانی تعیناتی ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ روس ءُ متحدہ عرب امارات ءَ نوکیں سفیر تعینات کنگ ءِ منظوری داتگ۔ شہباز شریف ءِ نیمگ ءَ چہ تعیناتی منظوری وزیر خارجہ اسحاق ڈار ءِ سفارش ءِ سرا دئیگ بوتگ۔ چیئرمین کمپٹیشن کمیشن آف پاکستان ڈاکٹر کبیر سدھو ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ شکر ءِ بحران ءِ سبب ءِ درگت ءَ بریفنگ ءَ گوشتگ کہ شوگر ایڈوائزری بورڈ ءَ گوستگیں سال ءَ حکومت ءَ راستیں حساب ءُ داد دئیگ نہ بوتگ۔ ردیں حساب ءُ داد ءِ بنا شکر برآمد کنگ ءِ اجازت داتگ۔ شوگر سیکٹر ءَ سرجم ءَ ڈی ریگولیٹ کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکیہ ءَ زمین چنڈ ءِ افسوس درشان کنان ءَ مشکل وہد ءَ کمک ءِ پیشکش کتگ۔ Press wing P M office ءَ چہ وتی بیان ءَ شنگ کنان ءَ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوشتگ کہ ترک صوبہ بلاسکر ءَ زمین چنڈ ءِ سرا دل رنجیدہ انت۔ مئے درستیں دعا ءُ ہمدردی اثرمندیں مردماں گوں ہوار انت ءُ ما وتی ترک برات ءُ گوار ءِ اے ویل ءَ حفاظت ءُ زوت ءُ صحت یابی ءِ دعاگو آں۔ پشاور ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ ہاترا دائریں نو درخواست ءِ سرا بنجاہی ءُ صوبائی حکومتاں نوٹس شنگ کتگ۔ پشاور ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ ہاترا دائریں نوٹس ءِ سرا جسٹس سید ارشد علی ءَ گشتانک کتگ۔ گشتانک ءِ نیام ءَ اسسٹنٹ ایڈوکیٹ جنرل جواد خان، اسسٹنٹ اتارنی جنرل ءُ پولیس فوکل پرسن آمدگس ءَ پیش بوتگ انت۔ صوبہ پنجاب ءَ 48 کلاک ءِ نیام ءَ نو ڈینگی کیس رپورٹ بوتگ۔ محکمہ صحت پنجاب ءِ ردا ڈینگی ءِ درستاں چہ گیش پنچ کیس مری ءَ رپورٹ بوتگ۔ محکمہ صحت پنجاب ءَ اے ہم گوشتگ کہ راولپنڈی ءَ یکے ءُ ٹیکسلا ءَ دو مردم ڈینگی وائرس ءَ مبتلا انت۔ ڈینگی وائرس ءِ پنچ نادراہانی ضلع جتا اسپتال ءَ زیر علاج انت۔ آپ جو اپنے آپ کو ڈیولپڈ کنٹریز اور ڈیموکریسیز، ویسٹرن ڈیموکریسیز کہتے ہیں، ان میں دیکھیں کتنی عدم برداشت ہے مذہب کے بارے میں۔ آپ دنیا میں دیکھ رہے ہیں اس وقت، ہمارا پڑوسی ملک جس نے ابھی لال چند نے ذکر بھی کیا، اور میں نے کہا لال چند صرف لال چند نہیں، ڈاکٹر لال چند ہے، اور انہوں نے دماغ کے بارے میں بتا دیا، تو بات ماننی پڑے گی ان کی۔ وہاں پہ بھی آئے دن وہ واقعات ہوتے رہتے ہیں اور اس سنگین نوعیت کے ہوتے ہیں کہ اس کے لیے پوری دنیا میں بات ہوتی، چاہے وہ کوئی بھی مسلمان ہو، سکھ، ریلیجس مائنارٹیز ہوں، ان کے خلاف۔ لیکن ہمارے صوبہ سندھ میں، ہاں، اگر کوئی ایسا واقعہ ہوتا ہے تو اکراس the board سب اس کی مذمت کرتے ہیں، نہ صرف مذمت کرتے ہیں بلکہ اس پہ ایکشن بھی لیا جاتا ہے۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ چہ کراچی ءَ مراگش ءَ تران کنان ءَ گوشتگ کہ دنیا ءَ مذہب ءِ درگت ءَ بازیں عدم برداشت انت۔ بھارت ءِ مذہبی عدم برداشت ءِ سنگینیں نوعیت ءِ ویل دیما اتکگ۔ ہندو، سکھ، مسیح ءُ ہرچ مذہب ءِ مردماں گوں ہوار اقلیتانی روچ ءَ برجم دارگ ءَ انت۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ فخر ءَ چہ گوشت کنیں کہ سندھ مذہبی رواداری ءِ درگت ءَ سرجمیں دنیا ءَ مثال انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان مساوات ءُ رواداری ءِ سرا قائم بوتگ ءُ ہمے بنا ہمک وہد ءَ قائم بیت۔ محسن نقوی ءَ اقلیتانی قومی روچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، پاکستان اقلیتانی جان ءُ مال، عقیدت ءُ عبادت ءِ آزادی ءِ آئینی ذمہ داری انت۔ پاکستان ءِ جہمنندیں ہمک شہری ءِ برابری ءِ پاکستانی انت۔ دین اسلام جبر ءِ ممانعت، عقیدت ءِ آزادی ءُ انسانیت ءِ احترام ءِ درس دنت۔ کو نمائندگی دی ہے۔ آپ یہاں پہ بھی ہمارے پاس جنرل سیٹ پہ نمائندے ہمارے موجود ہیں، ایم این اے ہمارے جنرل سیٹ پہ مہیش ملانی صاحب موجود ہیں، گیان چند صاحب موجود ہیں، یہ سارے لوگ جنرل سیٹس پہ جیتے ہیں۔ مائنارٹیز کی ریزرو سیٹس الگ ہیں۔ ہاں، ہری رام، سوری، ہری رام جو ہے وہ لاسٹ ٹائم، لاسٹ ایئر گیان چند صاحب کو جنرل سیٹ دی تھی، اس بار ہری رام صاحب کو جنرل سیٹ دی ہے، اور پھر مہیش کمار ملانی صاحب کو جو ہم نے جنرل سیٹ دی ہے۔ تو یہ دیکھیں کہ اور کون سی پارٹی اور کون سی، مجھے بھارت میں اس طرح کی مثال دکھا دیں کہ اپر ہاؤس میں ہم نے اپنے ان نمائندوں کو، وہاں پہ ہم نے اپر ہاؤس میں سینیٹ میں جب کرشنا کوہلی صاحبہ پہنچی اپنے ٹریڈیشنل ڈریس میں، تو پوری دنیا کی انٹرنیشنل نیوز تھی، پوری دنیا کی۔ اور وہ فیصلہ کس نے کیا تھا؟ وہ پاکستان پیپلز پارٹی کی لیڈرشپ نے کیا تھا۔ سندھ اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ پیپلز پارٹی واحد جماعت انت کہ ہمائی ءَ کہ جنرل نشستانی سرا ہم اقلیتانی نمائندگی داتگ۔ مئے کوشست انت کہ اقلیتی برادری ءَ دیمروی بدینت۔ بھارت ءَ اقلیتی غیر محفوظ انت، ایشانی مال ءُ مڈی محفوظ نہ انت۔ پاکستان ءَ ہمک وہد ءَ اقلیتانی حقوق ءِ تحفظ کتگ۔ 11 اگست ءُ 14 اگست ءَ چہ ٹرین آپریشن بند بنت۔ ریلوے حکام ءِ ردا 10 ءُ 13 اگست ءَ پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں ٹرین معطل بیت۔ بولان میل 10 اگست ءَ چہ کراچی ءَ روان بوھوکیں بوتگ، نوں 16 اگست ءَ چہ کوئٹہ ءِ واستہ روان بیت۔ ٹریک ءِ مرمت ءِ سبب ءَ چہ ٹرین سروس معطل بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ اقلیتانی قومی روچ ءِ درگت ءَ وتی بیان ءَ گوشتگ کہ بھائی چارے، ہم آہنگی ءُ یکجہتی ءِ وسیلگ ءَ وشحالی پاکستان جوڑ کنیں۔ صدر زرداری ءَ گوشتگ کہ مروچی اقلیتانی حقوق ءِ تحفظ ءُ قومی ہم آہنگی ءِ عزم ءِ تجدید ءِ روچ انت۔ مروچی روچ ءَ قائد اعظم ءِ اے وژن یات انت کہ ہمک شہری ءَ برابری ءُ دونمگی احترام ءِ حق حاصل انت۔ جیکب آباد ءَ سی آئی اے ءُ تھانہ تاجو دیرو پولیس ءَ دادو پور ءَ جتائیں جتائیں جاہاں کاروائی کنان ءَ مارفانی گینگ ءِ ہاسیں سرغانہ جہانزیب تہمیم دزگیر کنگ بوتگ۔ ایس ایس پی محمد کلیم ءِ ردا ملزم جہانزیب تہمیم سندھ ءُ بلوچستان ءِ جتا جتائیں تھانہانی متعدد مقدمات ءَ لوٹ بوتگ۔ اقوام متحدہ ءِ جان سلامتی کونسل ءِ اشتاپی دیوان ءَ پاکستان ءَ غزہ ءِ سرا اسرائیلی موجودہ قبضہ ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ دیوان ءَ چہ تران کنان ءَ پاکستانی مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ غزہ اہل فلسطین ءِ لوگ انت ءُ ایشانی بیت ءُ اسرائیلی منصوبہ میاں استمانی قوانین ءِ صریح خلاف ورزی قرار داتگ۔ آئی ءَ واضح کتگ کہ مزن وزیر پاکستان ءَ اے گاماں ایر جتگ ءُ لوٹ کتگ کہ اسرائیلی مظالم زوت ءَ دارگ بہ بنت۔